بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، اے جا ݙیہدے پئے وے، اے گرے حیات آلا سیفل جیڑھا ترٹا پئے، اوندے نال اے بالکل لمے پاسوں اے، کھیارے آلی پل دے بالکل ابھے پاسوں اے، جیڑھی جا تے ترٹا اے، اوندے نال بالکل جتھاں پاݨی 14 مہینے واہندا رہے، اوندے نال بالکل ابھے پاسوں ہی نے۔ ایں جا تے پینل ڈھہہ ڳئے نے، اتھاں رتوکے پاݨی وچ ویندا پئے۔ ساݙے نال رابطہ کیتے سنگتیاں، میں موقع تے پہنچ ڳیاں تاں پاݨی وچ ویندا پئے نے۔ اے ݙیکھ گھنو تساں، اے جا ٻہوں خطرے اچ تھی ڳئی نے۔ اڳوں تہاݙی مرضی دی ڳالھ، اتھاں پاݨی شروع تھی ڳئے، 8، 10 پینل ٻہہ ڳئن۔ اے بالکل اے سامݨے کھیارے آلی پل دے سامݨے، تے اے انوں سیفل دے نال لمے پاسوں، تاں ایندی مرمتی نہ کیتی نی تاں اے ڈھہہ ویسنے۔ تاں اے آ ڳئے ہیں سیفل دے ابھے پاسوں، جیڑھی جا ہر ویلے قلعے ملے ٹھکیندن، تے اے او نظام ہی نے۔ اوں جا تے وی لیکنگ شروع ہے، اے لیکنگ نظر آندی پئی نے، ساری لیکنگ تھیندی پئی ہے، سارے ہر پاسوں اے لیکنگ تھی کے پروں پاݨی نتھا پئے نے۔ چوکیدار چھٹی کر ڳئن، چوکیدار کوئی نی ہݨ۔ تاں اے میرے دوستو، تہاکوں میں صاف ݙسیندا پیاں، کوئی رکھی آلا کوئی نی۔ چشمہ رائٹ بینک کنال خطرے دے وچ ہے۔ جتنے انتظامی وے، مہربانی کر کے اپݨے چشمہ رائٹ بینک کنال کوں سنبھالو اور کݨکاں واہی کھڑے وے، گنے واہی کھڑے وے، سارے فصل تہاݙے تیار تھیسن، لیکن اے چشمہ رائٹ بینک کنال ہوسی تاں۔ میرے دوستو، ایں جا تے ہݨ ٻہوں زیادہ خطرہ ہی نے، رتوکے پینل ٻہہ ڳئن، اے ہی نے کھیارے آلے سیفل آلا اتلا علاقہ، تاں اے نظر تہاکوں سارا آندا پیا ہوسی، اے بالکل پاݨی ختم تھی ویݨ آلے۔ اے کھیارے آلی پل کول پاݨی بالکل صحیح چلدا پیا اور صحیح ایں ٹائم رواں دواں ہے لمے تے۔ تاں ہݨ تساں لمے تے آؤ، لمے آلے لوگ ٹوٹل، تے آ کے ایکوں بند کرو، ایندی مرمتی کرو، بندی کول پہلے پہلے۔ تساں بندی کول پہلے پہلے ایندا بندوبست نہ کیتا میرے دوستو، تاں وت اے کم خراب تھی ویسنے۔ چوکیدار 2 مہینے شودے انتظار کریندے رہن، انہاں کوں روپیہ نی ملا، چوکیدار وی چھٹی کر ڳئن۔ تے اے ہی نے حالات۔ آندے پئے وے، نیوے آندے، تہاݙی مرضی دی ڳالھ۔ اساݙی جیڑھی خدمت ہئی، اساں اپݨی پوری کیتی ویندے۔ پاکستان زندہ باد تے چشمہ رائٹ بینک۔